سلام سلام أحواتي كما يالله كما يالله قري أمبارلو معنتي حيزلكم مسئزلوخو دكتور زبليو دكتور ناب دكتور انت خينا وي دكتور انت دلينا وي نرمانا جزع دكتورنا خميجرنا دويلنا نزارو رأسنا انت حميمنا كبدنا انت تقريتنا حمام كورت رسني انت لنا كميجرنا ناب دكتورنا دويلنا ويد ما حكمنا خيدنا ناب دكتورنا خيدنا خميجرنا كم نرادا كريكم بار حمسة حساباتين زياتن دما تمالي خمين تزبل حزالكم ماتي أنا راه بيت من محدار مالتيو من محدار بيت صحفات دش لو ما أنت دما بزعبا دكتور كنرينا مبار حواتي شير لايك كومنت سابسكرايب نقولكم أتابعونيكم سابسكرايب دماني أيترسعوا خلاتكم حواتي تم زي قبركم دما يمسجنكم أتم حد تجوز لهم كأ يمسجنكم حواتي بالو ما عندي 5 حسابات كنرينا سنة مكتتال مبار حواتي نقصر قطر حدن رأي حدن بار إخا ناده دكتور أنا نابدو حكم كي خيد إيا مالتيو أنا ناب دكتور كي خيد إيا إخا ناده دكتور تبل مالتيو أب جزا خسبتو له أم من قد سبت رخيبكا إخا ناده دكتور ناده دكتور ناب حكمي يخيد الله خو مالتيو كلتن بقى نرى إكاب إن أفسبراك بايده دكتور لذي إكاب إن أفسبراك بايده دكتور مالت كأني قصرا مس دكتور ألني مالتيو مس حكمي قصرا ألني إكاب إن أفسبراك قصراي بايده دكتور مالت كأني مس دكتور مالتيو قصرا ألني كتبل إكاب إن أفسبراك بايده دكتور تبل مالتيو دريم بقى نرأي سلسته مالتيو فاندا خايك ناد الدكتور لو ما أنتي ناب دكتور كخيد إيه مالتيو فاندا خايك ناد دكتور لو ما أنتي ناب حكمي كخيد إيه ويدما ناب حكم كخيد إيه مالتيو فاندا خايك ناد دكتور إيك أنا مالتيو مبار فير دما نرى 4 نمبالي زخون دولو فير بزا عدي إك فول مي نيت خوت إك فول مي نيت خوت طعم يسمعني يلن صبق يسمعني يلن إك فول مالت مسمعيو فول مالت زخونك سمعك أن كله يسمعن له قال نجر يسمعن له تبل دش انتاي فولاني بحال بزا عدي سمعتيو فلان دش اكفول ما نيت خوت دس يبلني يلن قل نجر كوين اللوخو ويدما حميمة اللوخو مالتيو 5 كان رأي اك بنزيك بقلت اي حميمة اللوخو مالتيو انا حميمة اللوخو اك بنزيك تبل اك بنزيك انا حميمة اللوخو اما انتاي كم زحامان كير داني يلن ويدما رأسي حميمة كبدي حميمة إجري صبغ يلن رأسي فقي بلن لو كتبل تخليخا إك بنزيك جن أنا حميمة اللوخو مالتيو حميمة اللوخو زز دمان رأي إك هب باين كأنزا ألني مالتيو إك هب باين أبي يزلكا كأنزا خبلكا أي دكتور وارهبي أي باين أبي يلكا كأنزا أبي يلكا أبي دسمعك دلو خبلكا يخليو أبي قرخا كخوني خل كبدخا كخوني خل رئيسخا كخوني خل بحاتيرو كتنغرو يقبأكا إيكا باين تولا لخا كأنزا ألني مالتيو شدشتا زس إيكا باين كأنزا ألني إيكا باين كأنزا ألني in my bauch كباين my hoofd دش نداولكا كتزارب تخيل زي في دمان رأي وار دوت هيد باين وار
var dut het pain abey uti qanza disma'aka zollo malati var dut het pain in my hoofd in my bauch of in my voeten widma grek tult khaliha dus achten redma hier doet het pijn tblodma hier doet het pijn كبد خند حسكا ويدما برك خند حسكا هير دوت هيت باين أبزياتي يسمع عن له مالتيو أوف كبد خند حسكا هير دوت هيت باين تلو أبزي أنزا يسمع عن له مالتي كبد خند حسكا تلكايو هير دوت هيت باين تلكايو كبد خند حسكا كبد خا خمس حمنكا أوك أنزا قبل الكهم زلو دما دكتور يفلت مالتيو نيخد ما نرأه تشعته Ik heb hoofdpijn. Kijk, ik heb hoofdpijn. Kanza leni abrisei maletiu. Hoofdpijn malet abrisei iu. Rischa maletiu. Dus hoofd malet risiu. Lezi pijn kan intai kanza. Lezi hoofdpijn in de hilka abrisei kanza aleni maletiu. Aserte de manre. Ik heb buikpijn. كبدي مالتي باوك باين كانتالنا صنيحنا قانزا ديش قانزا باينيو باوك كبديو سلازي اكاب باوك باين ناي كبدي قانزا علني مالتيو اكاب ام باوك باين تبل مالتيو بارحواتي كسعة حمسة انا عسرت تحنا لنا نقصل مبار عسرت حدا نقصل حواتي ik heb keelpijn كيل مالت غورورو مالتيو غوروري يقنزون الله كتب الحجي ik heb كيل يبهال غورورو سلازي ik heb keelpijn تبل كانزا ناي غورورو ألني مالتيو غوروري يقنزوني الله تبل مالتيو تبعلف دما نريح حسة تخلتان ik ben moe دخيمة ألوهو مالتيو لذي ik ben moe of يدخمني ألو انتاي كم زخونكو يفلت ان ناب دكتور كاهدكا يدخمني ألو يدكم ألوهو حجي زوكان اندر زوك قبر داليا كمرمر داليا كتبل تخليخا ik word moe ik ben moe دخيمة ألوهو ولا حد يقبرني قناخ يدكم ألوهو ندالكا كتزارو وتخيل درتين دما نرأي عسات سلسته ik heb koorts مالت مقوت علني مالتيو koorts سعال عينت سعال مقوت مالتيو ik heb koorts ناي رئيسي koorts علني سعال علني لذي مقوت علني تبل مالتيو ik heb koorts مبار 14 دما نرأي ik hoest اسعل مالتيو ik hoest أنا يسعل اللخو ik heb koorts ناي رأسي واعل لني مقوت لني ik heb koorts سعال دما لني تبلا لخا مالتيو ik hoest دما يبلا اللخو يسعل اللخو مالتيو hoest يسعل اللخو تبلا لخا مالتيو دس ملكت ناي سعاليو كانزا كورتس ولا ناي رأسي ملكت ناي سعال ايو مالتيو 15 دما نرأي ik ben verkouden اجيزو كاني ملكت ناي سعالي زيوين قنفع علني ويقعررنا الله سلازي verkouden ik ben verkouden تبل قنفع علني كاود دما يقبر لي الله ينقطقطني دما الله تبلا لخا مالتيو 16 دما نرى ik wil de dokter zien حكيمي كرئي ادلي مالتيو كرئي يدلي خاطب زلا ik wil de dokter zien دكتور سي كريو يدل لخو كري ان نسخه يدلي نمبالي حجي زخون دلو حكيم كري كرئي حكيم كرئي مالتيو زي فتين كانره ik wachte hier ابزي كتصنيحه مالتيو افت بالي كخوني خل افت مصبي كخوني خل ik wachte hier تولت خل wachte hier يبلكا
Even wachten 15 minuten, 10 minuten. Even wachten hier in de kantina. Dus, oké, ik wacht hier. تبلو ድማ ንስኻ ሕራይ ኣብዚ ክጸንሕ እየ ማለት እዩ 18 ድማ ንርአ ik heb een vraag ሕቶ ኣለኒ ማለት እዩ ik heb een vraag ሕቶ ኣለኒ ትብሎ ኣለኻ ik heb een vraag 19 ከዓ ንርአ 19 ik begrijp het ተረዲአካ ወይ ድማ ተረዲአኪ ኣለኹ ትብሎ ማለት እዩ ንኽልቲኦም ይዝውክል ንጓል ይኹን ንወዲ ንቆልዓ ይኹን ንዓብይ ማለት እዩ ik begrijp het ትብል ተረዲአኩም ኣለኹ ማለት እዩ ንኹሉ ሰብ እዩ ዘጠቃልል ማለት እዩ 20 ድማ ንርአ ik begrijp het niet ድማ ንኹሉ እዩ ዋላዚ ኣይተረዳእኹኻን ኣይተረዳእኹኽን ኣይተረዳእኹኹምን ንኹሎም ik begrijp het niet ኣነ ይርዳእኒ የለን ማለት እዩ እምበኣር ኣሕዋተይ ከምዚ እንዳበልና ንቐጽል እምበኣር 21 ከዓ ንርኢ ኣሕዋተይ ኩንቱ ዳት herhale ክደጋግመለይ ስትኽእል ዶ ማለት እዩ ክንቲኡ ዳት herhale ንኣብነት ቀልጢፍ እንተተዛሪቡ እንተደይ ሰሚዕኻዮ ወይ ድማ እንተዘይ ተረዲእኻዮ ክንቲኡ ዳት herhale alsjeblieft ክትብሎ ትኽእል ኢኻ ክንቲኡ ዳት herhale alsjeblieft በእጃኻ ድገመለይ ማለት እዩ ጃኻ ድገመለይ 22 ከዓ ንርአ ክንቲኡ langzaam spreken ንኣብነት ገለ ሰብ ቅልጡፍ ዝዛረብ ኣሎ ንኣብነት ኣነ ቀልጢፍ እየ ዝዛረብ ቅልጡፍ እየ ዝዛረብ ብሆላንድ ተኾይኑ ብትግሪና ግን ቅስ ኢለ ዝዛረብ ማለት እዩ ሰውስ ከዓ ይቅልጥፍ እየ ማለት እዩ ግን ከም ድሌተይ ክገብር ይኽእል እየ ማለት እዩ ከም ድሌተይ ክዛረብ ይኽእል እየ ቀስ ክብል እንተደለየ ቀስ ይብል እየ ምስ ዓበይቲ ዝዛረብ እንተለኹ ቀስ ኢለ ይዛረብ ምስ ቆልዑ እንተኾይኑ ከዓ ቅልጥፍ ይብል ማለት እዩ ከከም ዕድሙ እንዳገበርኩ ይዛረብ እንታይ ክኢለ ማለት እዩ ሓደ ሓደ ግዜ ከዓ ይርስዖም መንጎ ማለት እዩ እምበኣር 22 ክንድሕር ኢና ሕጂ ክንቲኡ langzaam spreken ትብሎ ማለት እዩ ንሓደ ውዑይ ዝዛረብ ተኾይኑ ቅልጡፍ ዝዛረብ ተኾይኑ ማለት እዩ ክንቲኡ langzaam spreken alsjeblieft ክንቲኡ langzaam spreken ትብሎ ቀስ ኢልካ ክትዛረበኒ ስትኽእል ዶ በእጃኻ ትብል ማለት እዩ 23 ድማ ንርአ 23 ik neem medicijnen ik neem medicijnen ድሕሪ ኢልካ መድሃኒት እወስድ ማለት እዩ ስለ ትውሕጥ ማለት እዩ ከኒና ትውሕጥ ኢኻ ንስኻ ስለዚ እንታይ ትብል ik neem medicijnen ትብል ማለት እዩ ኣነ ሜዲሳይን ከኒናት ይውሕጥ ይበሊዕ ማለት እዩ 24 ድማ ንርአ 24 24 ik heb medicijnen nodig ትብል መድሃኒት የድልየኒ ኣሎ ማለት እዩ ik heb medicijnen nodig መድሃኒት የድልየኒ ኣሎ ትብል ኣለኻ ማለት እዩ 25 ከዓ ንርኢ ኣሕዋተይ dat is mijn medicijnen dat is mijn medicijn እዚ መድሃኒተይ እዩ ትብል ኣለኻ ማለት እዩ dat is mijn medicijn mein medicijn ናተይ መድሃኒት ትብል ኣለኻ 26 ከዓ ንርኢ 26 hoe vaak moet ik dit nemen nemen ማለት ምውሓጥ እዩ ኣብዚ ዓዲ ምብላዕ ከኒና ክትበልዕ እንከለኻ nemen ኢኻ ትብል ኣነ ክበልዕ እየ ክውሕጥ እየ ማለት እዩ hoe vaak moet ik dit nemen እዚ ክንደይ ግዜ ክወስዶ ኣለኒ ማለት እዩ hoe vaak moet ik dit nemen betekent is dat ሓንቲ ግዜ per dag of is het 2 per dag hoe vaak moet ik dit nemen ክንደይ ግዜ ክበልዕ ኣለኒ ወይ ድማ ክንደይ ክበልዕ ኣለኒ ማለት እዩ hoe vaak moet ik dit nemen 27 ድማ ንርአ ik neem dit elke dag ትብል ik neem dit elke dag እዚ መዓልታዊ ድየ ክበልዖ መዓልታዊ ድየ ክበልዖ ትብል ik neem dit elke dag ያ ክብለካ እዩ እወ እሞ elke dag hoeveel
بيداخ كأتولا شعوب هوفي بيداخ إستوي إسدري ثلاثة ديك خنزلو كلتا ديك خنزلو ويز حانتي أمو ساعات كنديك كأخت حتى تلك هولات ساعات كنديك كتبلعو خمزلك كتحتى تلك نعبنت أختير شوختن كبلكايو ساعة شمونته نقوهو كبلكايو مار أبيا نوخ فراخ حتى قال لك شعوب قدم مبلع ديو دحر مبلع دما ختول لك إيسات فور إيتا أوف نا إيتا ختول لك فور إيتا نا إيتا قدم مبلع ديو دحر مبلع مالتيو دي بزيحة مديساينا قدم مبلع يزبلع قدم مبلع مار سومخه حدا جزي برتو انتو خين خاني مس بلع ختولعو سلازي بوزح عينت مدهانيتات يزلو سلازي كتحتت عليك صبو غيرك حتيتك مديساين كتبلع كنينة كتبلع مالتي مبار أختن تبين تخنر أحواتي إكفول ماي بيتر دحاني خوينة مالتيو إكفول ماي بيتر اتسمع عن النبرس دحان كوينو اللي دحان كوينو اللي يحيش مالتيو يحيش دحان يسمع عنه الله يحيش دحان كوينه سمعت هيس دحان كوينه مالتي يكفر ما بيتر تبل عسران شعتن كان راه نيك انتخ هاد خات بيتر يحيش الله خو مالتي يحيش الله هاد خات بيتر يحيش الله نابنت كان زاغر انت نيروكا مديساين مسبلعخا سبورت ديو زغن مسرحخا انتي كتبل تخيل هاد خات بيتر ندكتور كا دحان كوينه دحان سمع عنه الله دانكي ويل كتبل لك مالتيو ديش هاد خات بيتر يحيش الله تقان زي يحيش الله دحان كوينه اللي الله مالتيو دار تخك عن راه هاد خات نيت خوت دما انتلكا ولا حنتي لوت ايمز اخون هاد خات نيت خوت مديساين بليعه لوت ايرعخون ወይ ድማ ይተሰማዕንን ስለዚ ጽቡቕ ይኸይድ የለን ማለትዩ ከም ዝመስለኒ ንዓይ ብዙሕ ይስማዕኒ የለን ጽቡቕ ኣይተሰማዕን ጌና ይቕጽላሎ ትቃንዛይ ንምባል ሄትኻትኒ ትኹት ትብሎ መዲሳይን በሊዕኻ ይሰርሐልካን ስለዚ ካልእ መዲሳይን ክፍተን ክኽእላሎ ወይ ድማ ጽቡቕ ጌሮም ክምርምሩካ ኣለዎም ማለትዩ ሄትኻት ኒትኹት ኤልካ ኣይሰርሐን ነገራት ኣይከደን ከምቲ ዝደለናዮ ትብል ኣለኻ ማለት እዩ ኣሕዋተይ ንቐጽል እምበኣር ሳላዛን ሓደን ድማ ንርኢ ኣሕዋተይ ኢነንደርትኽ ኢክሙት ሩስተን ኢክሙት ማለት ሙት ግዴታ እዩ ኢክሙት ሩስተን ድሕልካ ክዕርፍ ኣለኒ ማለት እዩ ክዕርፍ ኣለኒ مستحميمية زلخو نگراتي كعرف علني تبلالخا مالتيو تبين ندار تخدم مانرا اك بلايف تياوس بقى ابغزا كتصنح ايه اك بلايف تياوس تبل مالتيو اك بلايف تياوس انا ابغزا كتصنح ايه كغعزا يكلني كمصوين ايكلني زعينوتي زخون دلو ازي Ik blijf thuis. 33 دمانرة. Ik kan niet werken. نفس راح أخذ دول تخليها. ويد ما نحكينكا. Ik kan niet werken. Ik heb hoofdpijn of probleem of كال نجارات. لذي ik kan niet werken تبلو. كسر راح يكالكون. لذي كتحق زين تخلو زعينوته ويد ما نسرح أخذ دول كأنت حميمكا. Ik kan niet vandaag komen. تقولوا مالتيو لو ما عندك مسايكلني سلام انتي دماغ لكايو ik heb hoofdpijn انزار اسالني اوف ik kan niet staan كلسايك الكون شي حمان لو كبدي حمان لو ويدما ik ben ziek تقولوا omdat ik ziek ben omdat ik ziek ben تقولوا انا حميمه سلازلخو
እምበኣር ፊር እንዳርትኽ ነርአ እከብ ኤን ብሪፍ ናውድኽ ደብዳቤ የድልየኒ ኣሎ ማለት እዩ እከብ ኤን ብሪፍ ነውድኽ ንኣብነት ዶክተርካ ከድካዮ እንድሕር ሓሚምካ መዲሳይን ብስተለ ክትገብር ኣለካ ወይ ድማ ኣፖቴክ ከድካ ከተምፅአለካ እንተኢሉካ ኦኬ እከብ ኤን ብቫይስ ብሪፍ ነውድኽ ትብሎ ማለት እዩ ንኣብነት ሓበሬታ ወረቐት ማለት እዩ እከብ ኤን ብሪፍ ነውድኽ እንተኢልካዮ ክርድኦ እዩ ብቫይስ ማለት እዩ ምክንያቱ መሰነይታ ወረቐት ናብቲ መዲሳይን ድድልየልካ ዝርከበሉ ቦታ ማለት እዩ ኣፖቴክ ድማ ይበሃል ኣብዚ ዓዲ ከብ ብሪፍ ነውድኽ እንተኢልካዮ ዶክተርካ ወረቐት ይበካ ፅሒፉን ፈሪሙን ኣብቲ ሕክምና ኣብቲ ኣፖቴክ ምስ ከድካ ድማ በታ ወረቐት ገይሮም ብቐሊል መድሃኒትካ ክረኽብዎ ይኽእሉ ማለት እዩ 5 እንደርትኽ ድማ ንርአ 35 እግበን ኣለርክሽ ኣለርክሽ ማለት ናይ ጨና ኣሎ ናይ ዝብላዕ ኣሎ ሰባት በብክስታዮም እዮም ማለት እዩ በብዓይነቶም ሕንጥሸው ዘብሎም ሰባት ብብዝሒ ኣለርክሽ ክበሃል ይከኣል ናይ ስቶፍ ክኸውን ይኽእል ናይ ኮበርታ ስቶፍ ክኸውን ይኽእል ገዛ ምስ ዝረስሕ ክኸውን ይኽእል ሰብ ሕንጥሸው ክብል ይኽእል ብዙሕ ግዜ ማለት እዩ ስለዚ ኣለርክሽ ኣለኒ ኣለርጂ ኣለኒ ትብል ማለት እዩ ወይ ድማ ኣለርጂ ኣለዎ ክትብል ትኽእል ዘስ እንደርትኽ ድማ ንርአ እክበንዝቫንገር ስለዚ ኣሕዋትና ብዙሓት ከዓኒ ይጠንሳየን ስለዚ እክበንዝቫንገር ከዓኒ ክኽእልኦ ኣለወን ማለት እዩ ኣነ ጠኒሰ እየ ዘለኹ ማለት እዩ ናብ ዶክተር ምስ ትኸይድ መድሃኒት ክትወሃብ ስለ ዘይግባእኪ እንድሕር ጠኒስክን ማለት እዩ ስለዚ እክበንዝቫንገር ክትብላ ኣለክን ስለዚ እቲ ቆልዓ ከይህሰ በቲ መድሃኒት ትወሃቦ ቆልዓ ክህሰ የብሉን ስለዚ እዚኣ ክትክእል ኣለክን እክበንዝቫንገር ስለዚ ንዕኡ እንተነጊርክኖ ኣነ ጠኒሰ ኣለኹ ኢልክን ንሱ ከዓኒ ንዓኽን ዝግባእክን ኩሉ ነገር ይገብሩልክንን ንዓኹም ዝግባእክን መድሃኒት ይህቡክንን ማለት እዩ ዘይፍን እንደርትኽ ድማ ንርአ ማይ ኪንድ ኢስ ዚክ ውላደይ ሓሚሙ ኣሎ ማለት እዩ ማይ ኪንድ ኢስ ዚክ ድማ ክትክእልኦ ኣለክን ቆልዑት ንኣብነት ቤት ትምህርቲ ቆልዓ ክኸይድ ስለ ዘይከኣለ ወድኽን ናብቲ ክሳይ ደዊልክን ማለት እዩ ወደይ ክመፅእ ሎሚ ኣይክእልን እዩ ናብቲ ክላስ ደዊልክን ናብ ቤት ትምህርቲ ወደይ ክመፅእ ኣይክእልን እዩ ስለምንታይ ክብሉኽን እዮም ማይ ኪንድ ኢስ ዚክ ትብልኦ ወደይ ሓሚሙ ኣሎ ማለት እዩ ወደይ ሓሚሙ ኣሎ ማይ ኪንድ ኢስ ዚክ ትብልኦም ንሶም ከዓኒ እሺ ቤተስኻብ ኢሎም ክኸዱ እዮም ማለት እዩ ኣኽት እንደርትኽ ድማ ንርአ ኢኮም ፎር ኮንትሮል ክትብላ ከለኽን ናብ ዶክተር ከድክን ኣነ ቸክ ክገብር እየ መፅአ ማለት እዩ ንኣብነት ናይ ምጥናስ ክኸውን ይኽእል ናይ ምሕማም እውን ክኸውን ይኽእል ማለት እዩ ናይ ምጥናስ ግን ኩሉ ግዜ ክትከዳ ክትክእል ኣለክን እግበን ዝቫንገር ኢልክን ኢኮም ፎር ኮንትሮል ከዓኒ ክትክእሉ ኣለክን ምስኡ ማለት እዩ ንምፍታሽ እየ መፅአ ንምቁፅፃር እየ መፅአ ወይ ድማ ቸክ ክገብር እየ መፅአ ማለት እዩ ኢኮም ፎር ኮንትሮል ነይኸ እንደርትኽ ድማ ንርአ ኣሕዋተይ ኢኮም ትሩኽ ክመፅእ እየ ተመሊሰ ማለት እዩ ኢኮም ትሩኽ ኣነ ተመሊሰ ክመፅእ እየ ትብላ ኣለኻ ማለት እዩ ኢኮም ትሩኽ ትብል ፌርትኽ ከዓነ ንርአ ኢኮም ሞርኸ ትሩኽ እንተኢልካ ክምለስ እየ ማለት እዩ ኢኮም ሞርኸ ትሩኽ እንተኢልካ ከዓ ሞርኸ ፅባሕ እዩ ፅባሕ ክመፅእ እየ ክምለስ እየ ማለት እዩ እዚ ከዓ ኢኮም ትሩኽ እንተኢልካ ክመፅእ እየ ክምለስ እየ ማለት እዩ ኢኮም ሞርኸ ትሩኽ እንተኢልካ ግን ፅባሕ ክምለስ እየ ኢኻ ትብል ዘለኻ ኣሕዋተይ ንቐፅል
እዚአን እምበኣር ናይ መወዳእታ እየን ኣሕዋተይ 10 ተሪፈናን ኣለዋ 41 ክሳብ 50 እዚአን ጌርና በዚኣ ሓሳብ ብዛዕባ ዶክተር ክንዓጽ ኢና ኢንፌክት እምበኣር ንርአ ዳስ ፕራኪስ ፋንዳኽ እቲ ቆፀራ ሎማዓንቲ እዩ ማለት እዩ ኢልካ ክትዛረብ ትኽእል ዳፍስ ፕራኪስ ፋንዳኽ ሎሚ እቲ ቆፀራ ሎማዓንቲ እዩ ማለት እዩ ትበይን ፌርትኽ ድማ ንርኢ ኣሕዋተይ ዳውስ ፕራኪስ ሞርኸ እቲ ቆፀራ ጽባሕ እዩ ማለት እዩ ዳፍስ ፕራኪስ ሞርኸ ቆፀራ ጽባሕ እዩ ትብል ኣለኻ ማለት እዩ ድሪም ፌርትኽ ድማ ንርኢ ኢበን ክላር ኢክበን ክላር ኣነ ወዲኤ ኣለኹ ማለት እዩ ኢክበን ክላር ትብል ፊርም ፌርትኽ ድማ ንርኢ ኣለስ ኢስ ጉት ኩሉ ጽቡቕ እዩ ዘሎ ማለት እዩ ኣለስ ኢስ ጉት ኩሉ ጽቡቕ እዩ ዘሎ ትብል ኣለኻ ፋይፍ ፌርትኽ ድማ ንርኢ ዳት ኢስ ጉት ኣለስ ኢስ ጉት ተይልኳ ሕጂ ዶክተር ኦ ዳት ኢስ ጉት እዚ ጽቡቕ ነገር እዩ ማለት እዩ ትብል ንስኻ ኦ ዳት ኢስ ጉት እዚ ጽቡቕ እዩ ጽቡቕ ነገር እዩ ዘስም ፌርትኽ ድማ ንርኢ 46 ኸይን ፕሮብለም ፀገም የለን ማለት እዩ ኸይን ፕሮብለም ፀገም የለን ዘይፍን ፌርትኽ ድማ ንርኢ ዳንኪኡ ዶክተር ይቐንየለይ ሓኪመይ ሓኪመይ ይቐንየለይ ትብል ኣለኻ ማለት እዩ ዳንኪኡ ዶክተር ይቐንየለይ ሓኪመይ ማለት እዩ እምበኣር ኣኽትን ፌርትኽ ከዓ ንርኢ 48 ዳንኪባል ከዓኒት ይቐንየለይ ከዓ ኖርማል ክትብል ትኽእል ኢኻ ዳንኪባል ዳንኪ ዶክተር ክትብል ትኽእል ዳንኪባል ድማ ክትብል ትኽእል ኢኻ ምስ ወዳእኻ ዳንኪባል ዶክተር ትብሎ ዳንኪባል ድማ ኖርማል ክትብሎ ትኽእል ኢኻ ኩሉ ይቐንየለይ እዩ ነይኽን ፌርትኽ ድማ ንርኢ ምስ ሕክምና ምስ ወዳእኻ ኩሉ ነገር ምስ ኣሳላጥካ ቶትሴንስ ትብሎ ክሳብ ንራኸብ ደሓንኩን ክሳብ ንራኸብ ማለት እዩ ቶትሴንስ ደሓንኩን ክሳብ ንራኸብ ፋይፍትኽ ድማ ፋይን ዳኺልካ ካብቲ እንዳ ሕክምና ትወፅእ ፋይን እዳኽ ብሩኽ መዓልቲ ማለት እዩ ፋይነ ዳኽ ደስ ዝብል መዓልቲ እምበኣር ኣሕዋተይ ፋይን ኣፎን ድማ ኣነ ክብለኩም እየ እምበኣር ኣሕዋተይ እንተፈቲኹማ ሼር ላይክ ኮሜንት እንዳገበርኩም ሳብስክራይብ ከይረሳዕኹም ኣተባብዑኒ ኢኹም እምበኣር ከምዚ ኣብ ዜናተይ ቻነል ሓደሽቲ ኣብ ሆላንዲ ኣብ በልጅየም ኣንስቲ ናብ ሆላንድ ክመፃ ተቐሪበን እንትሕር ኣለዋ ናብ በልጅየም ክመፃ ተቐሪበን እንተለዋ ኣብ ዩጋንዳ ኣብ ኢትዮጵያ ብሓፈሻ ኣብ ኣፍሪቃ ኮነ ኣብ ካልእ ሃገራት ክመሃሩ ንዝደልዩ ሸር ግበርሎም ኢኹም ትፈልጥዎም ኣብ ሆላንዲ ሓደሽቲ እንተለዉ ትፈልጥዎም ኣብ በልጅየም ሓደሽቲ እንተለዉ እውን ንዓኣቶም ኣርእይዎም ምናልባት እዛ ናተይ እዚኣ ትጠቕመኩም ትኸውን ኢልኩም ሃብዎም ኢኹም ኣሕዋተይ እምበኣር ንሎማዓንቲ ፋይን ኣፎን ይብለኩም ሰናይ ምሸት